قبولیت والی ایک صلوات با آواز ملائکہ صلوات اونچی آواز نال صلوات بیماراں دی صحت یابی واسطے بار دیگر صلوات پڑھو لے کے شام تک ڈیوٹی قبول و منظور مولا اس بارگاہ نو آباد رکھے نصرت شاہ صاحب دے مولا درجات بلند فرماوے مولا اس خاندان اس بیٹے نو آباد و شاد ماواں دیاں سارے تواڈے تے راضی زندگی وچ کہیں کمینے تے محتاج نہ ہو مشکل کشا دیاں دیاں سارے تواڈے تے راضی اجازت ہے جناب وقت تواڈے سامنے ہے ذاکر وہ ہوندا جڑا وقت شناس ہوئے حکم کافی سارے ہیں ہن میں سارے پورے نہیں کر سکتا ہر ویلے دے جو تواڈے نوکر دے خادم ہیں 20 جنوری سال دتے مجلس عذاب بہت بڑی زیرے سرپرستی مامو نزاکت حسین شاہ صاحب مولا انہاں دی زندگی دراز فرماوے مولا انہاں نوں صحت دے تے تواڈیاں ہی زندگی ہوویں ایک صلوات ایسی پڑھو روح راضی ہو جاوے میں نو خوش ہوں اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم بلند علی نولا
ترین یا سبتی کائے دل غرل مجلیل صدیق اکبر فاروق اعظم امیر المومنین صلوات و سلام سونے ذاکر میں تو پہلے خطاب کر گیا میری کیا مجال میں تو ڈیوٹی دینی ہے تو نالے تواڈے کول دعا لینی اردو زبان دی ربائی شیعہ سنی جتنے آئے بیٹھے لکھنؤ دا ماما جی شاعر ہے بابا جی اس کمال کر لیتا شاعر آتا ہے ہر قلب ہر زبان کہا یا علی مدد کیا بات ہے یار تواڈیاں نہیں ہے شالا جی فٹ ہویا بیٹھا تے موڈ اچ سنن دے
یکم مارچ ان شاء اللہ صابر یار تیری میری دل اتنے لکھی گئی اصو آنے ان شاء اللہ زندگی رہی تو میں ڈیوٹیاں دینا رہا سا ساڈے ساج سا ہے تے مومنا دی وجہ ہاں جی نو سفر ڈھوک سہیدا اور کوئی رانی تے دسو گے تری نومبر ہری پور ہزارا اور تیری بھی کوئی رانی بھائی زندگی ہوں 16 فروری مہربانی کر کے ہوں تن میں لکھا پیا سارے لکھ لو بھائی نوٹ کر لو 16 فروری بانی مجلس مامے ہوئی ہیں میں صرف تھوڑی جتیاں چاہوں شالا جیندے رہو وسدے رہو اے بہار ہیں قرآن کی قسم ذکر حسین دینا آزاداری نہیں تو کچھ بھی نہیں لمبی چوڑیاں گلوں کا ٹائم نہیں میرے نال ایک جنگ دا سنی ہے چنگی وڈی ساری داڑی کے دو تر سال جا رہا دو سال ہوں جد آیا نا میں ملن میرے کول آیا تو حج مست رو لگ پیا آج سن جنگ دا بندہ تا ہی تسا پریشان ہو گیا خدا گواہ خدا کیدا ویکھنا نا بھائی جس ویلے اسا جلوس برآمد کیتا نا امام حسین علیہ السلام دی ذریعے داخل ہویا تے سنی ہو کے علم و ہاں دے نال لائی لگا ہاں نال لایا روندا ہو اچھا جدا میں ملن آیا اس بڑیاں سونی سونی گلاں کیتیاں جے روندا ہی رہیا تے آدھا ذریعت عمران تیری زندگی ہوئے میری زندگی تبدیل ہو چینجنگ آ گئی بھائی صاحب ماما جی قصیدہ سناون لگا میں آ کے کیویں چینجنگ آئی گئی جڑیاں اس گلاں کیتیاں میں بہار نہ وکھاواں میرے دل چاہتا ہے سامنے کربلا ہو گئے میں آ کے چینجنگ کیویں آئی مسکرا دیکھ کیا دا جینا سکھے تھا کربل جا کے کربل جا کے جینا سکھا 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 کربل جا کے کربل جا کے بولو
بولو سب بولو بھائی کنجوسی نہ کرے یا رسول اللہ حق دا امام یا علی ولی نہیں جی میرا دل نے دوہے ہاتھ بلند کر کے ولایا دی گواہی دے کے میرے مرشد نا چاہ کے سارے بولو نعرہ حیدری باہر بیٹھے ہو کیا بات ہے بڑی مہربانی اچھا تواڈے نال زیادہ لطف جڑا نا باہر لے لیندے باہر ایڈی وڈی سکرین لگی کھڑی وہ میں ہن پتہ لگا ہے بھائی جس ویلے لیاقت میں پڑھتا تو اس کو فضائل کا جملہ دیتا ہے مومن اگو کھلو گیا سکرین دے اگو کھلو گیا تو بات پڑھ خانہ خدا سارے مسلمان بندے اتنے باہر لکھ ہوا بھائی کوئی کافر
ہندو عیسائی اندر داخل نہیں ہو سکتا. او سکھ ذریت ویران کربلا اچ وکھرا نشہ ویکھیا ہے, کربلا اچ وکھرا منظر ویکھیا. میں کہ کیویں ہو سکیا ہے سارے مسلمان کعبے نوں جھک دے, سارے مسلمان کعبے نوں جھک دے, ہندو جھکیا کربلا جا کے. ہن بولو
جدا پہلے واری میں شام گیا سی، انی سفر پیشی دا ٹائم، ساڈا قافلہ غریب آرے قبرستان اچ رکے آئے، سالار اعلان کیتا ہے حسین دی تسیدی دی قبر آ گئی، واہ بھائی واہ، منو قرآن دی قسم قیامت اندر آئی، مومن بھج پین نالیں لہ گئی، دوڑے ہاں معصومہ دی قبر داخل ہویا، منو قرآن دی قسم روضے داخل ہویا، سیڑھیاں لتھاں جدا گگیا عجیب اندر ٹھائے، دو نکیے نکیے بچیاں ہیں جنہاں دے ہتھا تے دور آئے، رو رو کے دیا کھڑیاں قبر تو باہر آ تیرے دور کی نہیں، اٹھائی کھڑو کے میں دعا منگی تے آکھے کیا ہے، مار گئی ہے بابا بابا کر دی آئی چھوڑی، سلامت مولا چھتی چھتی آوے کبار جا تیرا دل پتھر دا دل، مولا چھتی چھتی آوے اوندی کبار جا کبار چکد کے اندیا دسیا نہ، واہ بھائی نا صدقے کر ماتا منا آنکھ نہ آئی سکی نہ کبار چجا مولا چیتی چیتی آنے اندی کبار چجا رات پوج بان میں ایک کو پڑھنا ہے، میں نو بندہ نال بڑا پیار ہے، رات پوج میں تھکیا تھا نا ماما جی، رات پوج سجاد دیاں اکھیاں دی کیتا زخمی بھیڑ سوال ہے، بی بی آدی نا دور منگ دی شالا باکر جیوی مان بھیڑ غریب دی، صدقے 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 شالا باکر جیوی من بھیڑ غریب دی گال، میں نے پتہ ہے دو مدا خان معصوم دے وین کر گئے شہادت انہیں پڑھی ہے، مگر جو کچھ میں آکھن لگا میں قرآن دی قسم تو رات بستر تے روسا میرا دے پاسے دے کیا دیے نا تور منگ دی شالا باکر جیوی من بھیڑ غریب دی گال، سجادہ دن سکینہ سید یوان یہ سکینہ پانی گھنا وان کھانا گھنا وان آوارا دیا سجاد نہ پانی منگ دیا نہ کھانا منگ دیا بیمارا دا منگ دی کیا ہے پھر آدھا دے کیا دیا میں نو سار منگوا دے تشریف رکھیں، مرچی ماتمی دستہ کمر بنی ہاشم تابوت کے ساتھ ماتمداری بھی کرے گا، سارے ماتمی حضرات گزارش ہے آپ تشریف رکھیے، ایک اعلان سن لیجیے گا کہ ستارہ
سفر کو محترم سادات نشنیوٹ تین ماہ ملک کا جلوس برآمد ہوتا ہے، سارے ذرا سے وہاں بھی شرکت کی اپیل ہے، اور گزارش یہی ہے کہ جتنے